تزاكوا لرضوان عبرهم لعلوتون تقبلوا متى طهبا لبيتو تقبلوا أحمدين يا الله ملاكتنيا قمناون جقناون يا بدرون طرنيا يا مريماننا يا أسيان جونيا تخلقوا قلبنا عندك نالتنيا نادي مني زوال يا ننسدتنيا جب تزاري دوانا لا محمد ديقسو ولا اللي على بحر يما يدفرسو يتامنو قمدي يما يبتسو تسدت آدم نباتو ملسو مارقونا يتام ديق ولا ديسو نجب أحمد مكالاي ولا دوامنت باسرن يوسعان بسن ولدت يا ليلة المولد يا ليلة الزهور يا ليلة البروز يا ليلة الهنا بلان النترات ሁለት ሑረል ዐይኖች ሁለት ታደምዮች ተሰማይ ወረዱ ሑረል ዐይኖች እኮ በመደዱ ገቡ በመደዱ መርየምና አሲያ ወደ አሚና ሄዱ ተዛኮ ጀብ ቆሙና ተዛኮ መጡና ቢቆሙ ደጃፉ ተባሉ ገብታችሁ አሚናን ገድፉ ይወተውት ጀመረ በሐዋ ሀቲፉ شفام تباركوا بسره لفو بلوالو شفا مرحبا لفكني انيم سيدقفون والله يهوني آمينات مالون انقدي يازوني هلوم تسبسبوا بقيتا قدر هلوم تسبسبوا بقيتا قدر محمد الامين بجلاي زهر الله أكبر بلو تناقر الحمد لله مالة جمر وبارك نجب نجب نتسونا الحمد لله علو ملائكة رحمك الله يا زينة الدنيا يا ابن عبد الله تزاب قالوا ليأتبوا مريم أنا أتبوا سدوتا الأرحم الرحمة لقلوب النسون ميتي آسيا أنا عين وجهتا كلوا ناقين وشوكيا لسان الحل جب لسان الحلال بحوالا يروتوا أنا عين وجهتا كلوا نتبتو تقرتوا قتناو تقبتو تولدو علاقيتو باشمتو قميص بلقناو مرتوها نيانا يواتو قوزيتنا توهدي بكنت قناني سمنا جسدي أجمل المخلوقات هنا تولدوا تتكتببت مطوة جندو بكنت قناني سمنا جسدي سمنا تتولدون كبراي قبان أرقوة الجليلو يزات بالدربا تزام بوالا تسمى مددو الله واحد هذا محمد الله المعبود وهذا العبد تزا جبريل زوان يا نور دامنا نفيت وادرقوا كفاس مثلنا إذا قدوا لو تكفرقنا يزود برر جبريل سيدنا آمنا سوسديو يا أيوب أين وبللو نالوت شفانم لجن ودهبلو አሉወት ሸፋንም ልጄን ወዲህ በሉ እስቲ ሞላቸውም አትበተኑብኝ ሳላየው ግንባሩን ልጄን ወሰደብኝ እስቲ ሞላቸውም ነወባተውብኝ ቢሻው ፍረዱበት ቢሻው ፍረዱብኝ ወባሪክ ናሉ ተሄደበት እስቲ መለስ ጀበና ወሉ አደም ነወት ሁለተኛው ሺስ አንደኛው ኑህ ነወት አንደኛው ኢድሪስ አንዱም አዮ
ወተና አንደኛው ኢልያስ አንዱም ኸድር ነው ወተና አንደኛው ኢልያስ ጁምላው ተሐድሯል የአንቢያዎቹ ነፍስ ታዲያም ጀምሮ ዒሳ ድረስ أصحابهم مالو حمزة عباس بلال الحبشة سلمان الفارس أبو هريرة خادم أنس تابعهم مالو سيدي أويس حسن البصري علي الخواس بودلام سياحم أخيار من قبام نجبام أوتادم رجال الغيب كتب بهن غوس تسيتم توندم تجنم تإنسان علو تتيكو باندي سو ملاس تهدبت استيادي هنا يملس يا جمال جمالو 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 يبا لعله نهي بلسان الحال لسان المقال وقتك تبابنو ሂደው የመጡበት ጦርፈተ العين ነው ያሚናት ንግግር እንዳይረክስ እኮ ነው ወዲያው መጥቶ ልጁን ሰጠ ለአሚና ጡትዋን ቢሰጡትን አልጠባም አለና አሚናትም አሉ ልጁ እኮ ቢያመው ነው ጅብሪልም አለወትን አይዞህ ደህና እኮ ነው እስቲ ታዘዝ ድረስ ናደብ ጠባቂ ነው አሁን የሆነ እንዲሁ አብደ ሙቀረባ تشبروا الناتهن وروحوا بابا يسطهن اكوا تقبله تبا لبن امك حلالا طيبا يا زوج جبريل امر بمطلقنا ولد زيسبو متوهو منو اجيبنا منات مالو تينا باين ورونا جبريل مالوتن باكو دهنا نو يا هنا يوقالوا ما الله جمرونا والله وبالله نال عازم دهنا تعمست أولو العزم وجنا عندنا وسنا ونستي تقبو مبلات لساچو نورنو بلو على جبريل وندم تنيا قبا دهنا تولد يا عبد مقربا ناقرون مايا وشرقا ومغربا سماي موتان جنة مقبا نوتباجو يزوال يا جنة أببا تزامتو يهو الناتونم تبا بلوك وبلاجو فقالوا مرحبا مرحبا علو تنجي مالتون نان وتعمالو أن لكم بيتون عند زيسانا يو ينبشا شافتون جب جبريل آميناتن تيكا قسبلو إيه والرقوت لجي مني مسلال بلو عباتون الناتون يلون ينده بلو ما أنه يسون قنبار يميا يوسو چلو انده بجملة وسان المالو مالو واسع الجبين ونعنقة منقلو عجب مصر يمتهل يا عيناچن بللو يسون قنبار مايت نانچي لو مالو እንኳን እናንተና ገና ትናንትና መታችሁ በድንገት ላረገዘች እናት ላዋለደች ባልቴት ችግሯቸው ቀርቷል ግንባሩን ለማየት እንደምን ይቻላል ለእናንተ እንዴት ጀበን ይሄማ ተሆነን እንልቀቅ ቤቱን አስቸግረነዋል ባለተራውን እንማከርና የማደጊያውን يا جمال يا جمال يا جمال جبا يا مادقيا النقار نفاچو بينكان زيالو لا مولاهم تواكا ايالو بافاچو ياملني አቆማቸው እንጂ የጀሊል በያኔ ማዕሸር المخلوقات በልዋላቸው ዘንበል ፈርጀዋለሁኝ ቅድሙን በአዘል አሚናት ለመውለድ ሐሊማ ለማዘል من هن بلكوان أرحم الرحمة لما الزنابة تنسو مريم
በለዋሉ ለሂድ ያ ኸይረ አልባርያ ማዕሸረ አልአንቢያ ተኑሩህ ነው ብያ ለእኔም የደረሰኝ ተኑሩህ ክፍያ በዛው ሰበብ በላሁ ሩጦ በእንጀንያ ናስያ ሜዲያኑት ተፊርዓውን ሸር ببركتك يا نور الأنور نرات متوهمت أنا بريو سنور نجبا كلهم تسب